گزارا شے پاݨی دا نہ کشے ہے، کالونی پاݨی تھی ڳئے سارا۔ ہاں۔ میں کیݙے انہیں کراں، کتھاں چا ونڄاں؟ انہاں جے تمبو سارا پاݨی تھی ڳئے، ترم پئے۔ ہاں۔ نہ کھاݨا ہے، نہ کشے، میݙے ٻال سارے بکھے پن، اٹھواں ستواں ݙیہاڑا اساں پاݨی وچ ٻیٹھے تے اتھے بارش ہے ٹھتے۔ اچھا۔ ٹکاݨا ٻاہر دا کائنی، ٻال ہی میݙے پاݨی دے وچ پئے۔ میں انہیں کوں کیڑے کراں، نہ کپڑے، نہ کشے کائنی، نہ کھاوݨ دی، نہ کمرے، سارا پاݨی تھی ڳئے اساں۔ چڑھے او ٻال تے کڈھا یوں۔ اچھا۔ سارا سامان سارا ضائع تھی ڳئے، ڳل ڳئے اوکا۔ ہݨ لا کھاوݨ پیوݨ دا راشن وغیرہ تہاکوں کشا نہیں ملدا؟ ساکوں راشن وغیرہ سارے کچی نہیں ہوندے، اتھے سارے ٻال سارے ایویں رہ ویندن۔ ہاں، ہاں۔ کائنی آ سڳدے، کپڑے ہوندے، او پکی والا گھن گھندے روڈ تے وین۔ اچھا، ولا تہاݙے کوئی جوان وغیرہ کائنی؟ ہے پیا جوان میݙا سارا اتھے ہی روڈ تے ویندے، اتھاں ݙیندے کچھ نہیں، اتھے ہی ملدی کشے کائنی۔ مخلوق او پکی تے گھن گھندی، ساری کچی ہے، میݙے ٻال سارے ݙیکھا ایویں ہلو رات تھئے پن۔ ہاں۔ اتے بیوہ عورتاں، ترے چار ٻال میݙی وچھی اچ ہن، میݙا نہ ولی نہ وارث ہے بغیر اللہ دے۔ ہاں۔ غریب ہاں، تمبو ملیا ونڄے، جیڑھا راشن پاݨی ہے، اللہ واسطے ملیا ونڄے، جوان درخت تے اڳوں گھن گھندن، اساں لاوارث ہاں، کتھاں ݙکھاں، کتھاں رات سمھاں ݙیکھ۔ کیݙے ونڄاں ذرا پاݨی۔ بندہ وا اے رپورٹاں نے، اے ڈاکٹر مختیار دیاں ݙیکھ۔ ہاں۔ نہ کئی تمبو ہن، نہ کشے، نہ کوئی راشن کہیں ݙتے، نہ کشے، مریض بندہ وا کمبدے پیاں پالا تے ساکوں تمبو ہی ملے، راشن ہی ملے۔ ہݨ تاں کجھ نہیں ملدا پیا۔ نہ، نہ، کجھ نہیں ملدا پیا۔ ݙیکھ پدرو کی یقین کروں۔ ہاں۔ انہاں لنگھݨے ٻیٹھا ہوں۔ ہاں۔ کا کوئی لکھی با، یار با میں۔ تے کوئی خیمہ کائنی، کشا وی کائنی، ٻال ایویں معصوم پئن تھے۔ معصوم ہݨ آن کے مولوی۔ ہاں۔ اٹھ ڳئیاں، کہیں نہیں منیا۔ رو رو اچھا اٹھ کھڑیاں، میں رڑی ہاں، او تاں ملی ڳئیاں پچھوں۔ ہاں۔ پٹ پٹ تے دھکے ݙیت کر چھوڑی نے، تمبو کاغذ چیندے ݙیندے۔ تریمت ماں ہک دی ہک، کوئی وارث کائنی۔ او ول ڳئی پچھوں تے۔ ساکوں ݙیندے کشے نے، روڈ دے اتے آمدن، سب چیز چلائی تے جیڑھے ٻڈھے کائنی پئے کوردے لوک ہن، انہاں کوں سب چیز ݙتی تے ولے ویندن، اساں اتھاں آئے تے پئے اتے ٻال اتھ رلدے پئن، نکڑے نکڑے سارے ٻال۔ گھر کوں بے تڑ تڑ دو، اے جا تاݨے پاݨی آندا، اساں کیڑے ونڄوں، نہ کوئی راشن ݙیندن، نہ کوئی کئی چیز ݙیندن ساکوں۔ جیڑھے کوردے لوک ہن، اوہے سب چیز ݙیندے پئن۔ جتی پیریں دی، شناختی کارڈ وغیرہ، سب چیز، سامان، سب چیز ہک بس اے ٻال کڈھ آئی، اے کھٹڑا کڈھ آئی، سب چیز وچ پاݨی دے ٻݙ ڳئی ہے۔ تیرا گھر ماسی کتھاں ہے؟ میݙا؟ ہاں۔ اماں میݙا ایہو ایمان دی ڳالھ ہے۔ ہاں۔ اماں جی وی کشے کائنی۔ پچھوں کتھاں ویں، پچھوں؟ پچھوں میں رقبے چھاویں، پاݨی اتھاں پہلے ݙوجھا چندر سارے بندے اساں او ہر کوئی ہے علیحدہ۔ ہاں۔ میݙا جوان چوݙواں 13واں سال ہے، فوت تھی۔ اچھا۔ ہݨ اگر رو رو تاں کہیں فن میں کہ ݙیو، ݙیو، اتھاں ݙین، اتھاں بس چک تے گیر سکے، جوانے آوݨ نہیں ݙتا۔ ہاں۔ تازہ روڈ تے چڑھدی بس میں پچھوں تے ہٹ، پچھوں تے ہٹ۔ ڳدھی کھڑی توں، ڳدھی کھڑی۔ بس انہیں کوڑ لائیندے، نہ راشن، نہ ٹکر، نہ پاݨی۔ ٹھیک۔ رو رو تے میں تھکی ٻیٹھی۔ اللہ دا ناں ہے، میں دا کوشش کیتی ونڄی۔ اللہ واسطے۔ ٹھیک۔ وݙی دعا ݙی سائیں۔ ہاں۔ ٹھیک۔ جی، تہاݙا کیا مسئلہ ہے؟ میݙا مسئلہ، میݙا کھاݨ پیوݨ کائنی، میݙا روزی پاݨی کائنی تے ساکوں۔ اچھا۔ ول سے کجھ نہیں، چوتھا تریجھا مہینہ اتھاں ہی آئے ٻیٹھوں۔ ہاں۔ نہ ٹکر تے ساکوں، نہ پاݨی تے، نہ اتھاں چاول پڄائن ساکوں، کشے خدا دی کائنی تے میݙے نکے نکے ٻال ہن، کیڑے ونڄن مینہ تے پاݨی تے، تے وݙے ہن تے کوئی سنبھال کرن ساݙی، ݙیکھن۔ کائنی ہے۔ اچھا۔ بھلا، نہ چاول کھاندے، نہ روٹی، نہ پاݨی، او کھاندن چا سارے ݙیندن۔ ہاں۔ نہ تمبو ہے، نہ ٻہݨ دا جا ہے، ہک رپورٹ ہے۔ ہاں۔ بیمار ہیں توں؟ ہاں، کالا یرغان ہے پئی۔ کالا یرغان۔